مستونگ ءُ آئی کش گوراں گرند ءُ گروک ءَ ہوار ترندیں ہور بوتگ۔ لکپاس ءَ گرند ءِ کپگ ءِ سبب ءَ دو مردم بیران ءُ دو ٹپی بوتگ۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی شہید نواب غوث بخش رئیسانی اسپتال ءَ مستونگ ءَ سر کنگ بوتگ انت۔ دوئیں ٹپیانی جاور نگیگ گوشگ بوگ ءَ انت۔ تیوگیں ملک ءَ یکیں روچ ءَ گچین کاری کنائینگ ءِ کیس سپریم کورٹ ءَ گوشدارگ بوتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ اگاں مذاکرات بے سوب بوت انت، گڑا وتی پیسلہ ءِ سرا عمل درآمد کنگ ءِ واستہ آئین ءَ کارمرز کن انت۔ گچین کاری کنائینگ ءِ پیسلہ ءِ سرا دوبر چاری ءِ وہد نوں گوستگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ہندوستان ءَ اگست 2019 ءَ یک نیمگی گامگیج چست کتگ، چہ ایشی ءَ پد جاور مشکل بوتگ انت۔ چرے گامگیج ءَ ہندوستان ءَ اقوام متحدہ ءِ منگ نامہانی ہلاپ ورزی کتگ۔ مئے بندات ءَ ہمے موقف بوتگ، ہندوستان ءَ گوں سیادی معمول ءِ مطابق بہ بنت۔ سینیٹ ءَ سپریم کورٹ ءِ پیسلہانی سرا دوبر چاری ءِ بل منظور کنگ بوتگ۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی ءِ سروکی ءَ برجم بوتگیں دیوان مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ سینیٹر عرفان صدیقی ءَ بل پیش کتگ۔ اے بل پیش بوگ ءَ ساری اپوزیشن ءَ ترندیں زہرشانی درشان کتگ۔ اپوزیشن ءِ باسکاں بل ءِ کاپی درتکگ انت۔ سینیٹ ءِ اپوزیشن لیڈر شہزاد وسیم ءَ گوشتگ کہ بل ءِ مقصد کیسانی معاف کنائینگ انت۔ سرکاری باسک شپ ءُ روچ پارلیمنٹ ءِ بردستی ءِ گپ ءَ کن انت، بلے آ وت ایوان ءِ تہا توہین ءِ پارلیمنٹ کنگ ءَ انت۔ قانون ءِ وزیر بیہار داتگ کہ ما اے بل ءَ ہرچ وڑ ءَ پاس کنیں، وہدے دلیل نہ بیت گڑا بیہار دئیگ بیت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ آئین ءِ دفعہ 188 دوبر چاری ءِ واک ءُ اختیار ذکر کنگ بوتگ۔ اے قانون سازی پروسیجر نوعیت ئیگ انت۔ دوبر چاری ءَ ہما مردماں گوں زوراکی بوتگ، آرٹیکل 184 3 ءِ بابت ءَ ایشی ءَ گنجائش باز کموک دئیگ بیت۔ ایشی ءَ گہتر کنگ ءِ واستہ اے پروسیجر قانون آرگ بوتگ۔ پی ٹی I ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر شبلی فراز ءَ گوشتگ کہ چیف جسٹس ءُ لہتے جج سرکار ءِ نشانگ ءَ انت۔ سرکار ءِ سرا قابضیں ٹولی وتی سروکانی ڈرائی کلین کنگ ءَ انت۔ ایشانی گڈی نشانگ پاکستانی عدلیہ انت۔ عمران خان ءِ جنجالاں ابید آمدگس ءَ شتگ، آ آمدگسانی شرپ ءَ کنت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں شہراں ہور ءُ ترنگل ءُ سیاہ گوات ءِ سبب ءَ کشاراں تاوان رستگ۔ کوئٹہ ءَ ترندیں ہورانی سبب ءَ جتائیں دمگاں تالاب جوڑ بوتگ۔ بازیں دمگاں فیڈراں ٹرپ کتگ ءُ لین بیگواہ انت۔ بلوچستان ءِ جتائیں دمگاں گرند ءُ گروک ءَ ہوار ترندیں ہور بوتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ ترندیں گرم ءُ بے لینی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ کراچی ءِ دمگ کلفٹن، صدر، پی سی ایچ ایس ءُ اے دگہ دمگاں کلاکانی کلاک لین نہ گواہیت۔ کراچی ءِ دمگ لیاری، ملیر، گولیمار ءُ اے دگہ پدمنتگیں لین ءِ جند نیست۔ تربت ءَ بیپاری مردماں ٹرانسفارمر ءِ شر نہ کنگ ءِ ہلاپ ءَ مین روڈ ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ہور ءَ پد ٹرانسفارمر ہراب انت ءُ ٹرانسفارمرانی شر کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوگ ءَ انت۔ لین ءِ بندش ءِ سبب ءَ مئے بیپار اثرمند انت۔ تربت یونیورسٹی ءَ پنچ نودربرانی آسرانی درآیگ ءِ ہلاپ ءَ نودربرانی زہرشانی برجاہ انت۔ نودربراں یونیورسٹی انتظامیہ ءِ ہلاپ ءَ مین گیٹ ءِ دیما زہرشانی درشان کتگ، گیٹ بند کتگ۔ زہرشانی کنوکیں نودربراں گوشتگ کہ گوستگیں روچ ءَ ما جائزیں لوٹانی ہاترا زہرشانی کتگ، ایشی ءِ ہلاپ ءَ انتظامیہ ءَ مئے 12 نودربرانی رزلٹ داشتگ انت۔ بولان میڈیکل کمپلیکس ءَ بلوچستان ٹیچر ایسوسی ایشن ءِ نیمگ ءَ ٹیچر ءُ نودربرانی جیڑھانی ہلاپ ءَ ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ میڈیکل نودربر ءُ ٹیچر جنجالانی آماچ انت، سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ اوستہ محمد ءَ میونسپل کارپوریشن ءِ نیمگ ءَ صفائی نہ بوگ ءِ سبب ءَ دمگ گند ءُ گسڑانی اگوڑ جوڑ بوتگ۔ گند ءُ گسڑانی سبب ءَ دمگ وڑ وڑیں نادراہی شنگ بوان انت۔ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ بازیں روچ گواز انت، بلے میونسپل کارپوریشن کاردار صفائی ءِ واستہ نیاہاں۔ نال ءَ ایمنی ءِ نگیگیں جاورانی سبب ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک نال بازار ءِ جتائیں دمگ ءَ پند جنان ءَ مین چوک ءَ مچی ءِ دروشم ءَ بدل بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ نال ءِ ہمک روچ ایمنی ءِ جاور نگیگ بوان انت۔ نال ءِ انتظامی ایمنی جاورانی گر ءُ دار کنگ ءَ بے سوب انت۔ اگاں ایمنی ءِ جاور گر ءُ دار کنگ نہ بوتاں، درمندیں ہڑتال کنگ بیت۔ شہداد کوٹ ءَ ایمنی ءِ جاور نگیگ انت۔ ایمنی ءِ جاورانی نگیگ بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ ایمنی ءِ جاورانی گر ءُ دار کنگ ءِ واستہ پولیس ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ چہ اشی سبب ءَ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ انت، چہ لوگ ءَ ڈن ءَ در اتک نہ کن انت۔